السلام عليكم ورحمه الله وبركاته ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليك ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يدلله فلا هادي له ونشهد ان ون لا اله الا الله وحده لا شريك له. ونشهد ان ون سيدنا وسندنا وحبيبنا وشفيعنا وطبيبنا وطبيب قلوبنا. واولانا ومولانا محمدا عبده ورسوله الذي ارسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا وقمرا منيرا أما بعد فقد قال الله تعالى في كلامه المجيد والفرقان الحميد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون وقد قال رسول الله صلى الله عليه وسلم المرأة إذا صلت خمسها وصامت شهرها وأطاعت بعلها وأحصنت فرجها فتدخل من أي أبواب الجنة شاب أو كما قال النبي عليه الصلاة والسلام صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الأمي الكريم ونحن علي ذلك لمن الشاهدين والشاكرين والذاكرين والحمد لله رب العالمين إنك أنت العليم الحكيم محبة ترشد أمر الدور اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى وعلى إبراهيم وعلي على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أتقرأ <applause> جامع مرشيد تعليم القرآن نوراني مدرسة الأردن আজকের আয়োজিত মাহফিলের সম্মানিত সভাপতি দূর দূরান্ত থেকে আগত মোরব্বেন আজাম যুবক বাইরা এবং ফর্দার আড়ালের মা ও বোনেরা ওই মহান রব্বল আয়াল দরবারে হাজার লাখ কোটি শকর যে মহান রব্বুল আল আমাদেরকে দয়া করে মায়া করে এই মাহফিলের ফ্যান্ডেলের ভিতরে দিনই মজলিসে দিনের বাগানে আসার বসার কিছু কথা বলা এবং কিছু কথা শোনার তফিক দান করেছেন شيخ سيدوي مهان رب العالمين الداربار أكبر شكراً عليك الحمد لله.